بسم اللہ، الحمدللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وش اتک کناں ما مرچیگے شمارا اے مراگش ماہ رمضان ءِ تہا۔ انسان ہرچ یک عبادتے کنت، آئی واسطہ نیت بیگ سک ضروری ہے۔ اگاں تئی آ عمل ءَ، تئی آ نیکی ءَ، تئی آ عبادت ءَ تو نیت نہ کو، تئی آ عمل قبول نہ بی۔ ما مدام اے حدیث اشکتا و واننے و زاننے ہم، انما الاعمال بالنیات، کہ انسان ءِ عملانی دار و مدار آئی ءِ نیتانی سر ایں۔ ہما وڑے نیت کنے ترا ہما وڑے اجر و مز ملاں۔ رمضان ءِ روچگی اے ہم نیت لوٹاں۔ بلے نیت چی یے؟ نیت دل ءِ ارادہ ءَ گوشاں۔ دل ءِ توکا تو یک ارادہ کو، یک کارے کنگے، یک عملے کنگے، یک عبادتے کنگے، ہرچ کارے بہ بی، ایشی ءَ گوشنت نیت۔ آ نیت زبان ءِ نئیں، نیت دل ئیگی۔ بازیں مردم رمضان ءِ ماہ ءَ شروع بیگ ءَ پیسر یا کہ ہرچ روچ ءِ روچگا گوں نیت کنن۔ نیت ءِ اے الفاظ ءَ استعمال کناں، نویت بصوم غدا، کہ ما باندات ءِ روچگی ءِ نیت ءَ کنگا یاں۔ اولی گپ اشی، اے الفاظ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سنت ءَ چہ ثابت نیاں۔ یکے بگشی ضعیف آں، ضعیف ہم نیاں، ثابت ہم نیاں۔ اے واجہ ءِ الفاظ نیاں، اے جوڑ کتگیں و بنائینتگیں الفاظ۔ نیت انچو کہ ما پیسرا کو دل ءِ ارادہ ءِ نام ایں۔ رمضان ءِ شروع بیگ ءَ پیسر تو زانت کہ باندا رمضان ایں، تو مرچی ارادہ ءَ داشت کہ ما باندا چہ روچگ بیگ ءَ شروع کناں رمضان ءِ، اے مئے شمئے نیت بیت رمضان ءِ۔ باید آ نیت ءَ ما مکنیں۔ و اگاں آ نیت ءِ الفاظ ءِ تہا ہم ما غور بکنیں کہ نویت بصوم غدا، ما چہ ٹیم ءَ اے نیت ءَ کناں؟ گیشتر مردم وہدے کہ سحور کنگ ءَ آں، سحری کنگ ءَ آں، اے ٹیم ءَ یا کہ فجر ءِ بانگ ءَ پیسر۔ اولی گپ اشی، تو گوشے کہ ما باندات ءِ روچگ ءِ ارادہ کنگ ءَ آں، باندات ءِ روچگ ءِ نیت ءَ کنگ ءَ آں۔ حالانکہ آ باندات ءِ روچ تئی مرچیگے، چیا اسلام ءِ تہا مغرب ءَ چہ رند تئی نوکیں روچ شروع بی، تئی نوکیں تاریخ شروع بی۔ تو گڑا اے ہچ وڑا مناسب نہیں کہ اے نیت ءَ مردم بکن۔ اور جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی حدیث ءِ تہا فرمائنی، من عمل عملا لیس علیہ امرنا فہو رد۔ ہرچ یک شخصے انچی یک عملے کن، انچی یک کارے کن، انچی یک عبادتے کن کہ من آئی ءَ را سوج نہ داتا، آ آئی ءِ کار رد کنگ بی، مردود اے، قبول نہ ایں۔ گڑا ما بلوٹے کہ مئے رمضان ءِ ماہ ءِ اے روچگی قبول بہ باں، بایدے ما واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دریں سنتانی سرا عمل بکنیں، ہمائی ءِ طریقے ءَ روچگ بدارے و ہمائی ءِ طریقے ءَ ما نیت بکنیں۔ و بازیں مردم ہم سجیں شپ ءَ آگاہ آں یا کہ واب آں، بلے سحور نہ کناں۔ بایدے ما سحور ہم بکنیں۔ سحور ءِ بارہ ءَ واجہ نبی صلی اللہ علیہ وسلم یک حدیث بیان کنت، گوشی، تسحروا فإن فی السحور برکة، کہ سحور بکنے کہ سحور ءِ توکا برکت استے اللہ سبحانہ تعالی طرفا چی۔ و پدا فرمائنی کہ اگا تئی دل ہم نیائیگے سحور کنگا، ناکامی ءَ تو گلاسے آپے ہم ور، اے تئی سحور بی۔ اور بایدے ما ہم سحور بکنیں، ما بلوٹیں کہ مئے رزق و روزی کے تہا برکت بہ بی، مئے ورگانی تہا برکت بہ بی۔ اور ما بایدے اے واجہ نبی صلی اللہ علیہ وسلم سنت سرا عمل ہم بی، برکت و مارا انچو رسی، و واجہ نبی صلی اللہ علیہ وسلم سنت سرا عمل ہم بی۔ دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا اے گپانی سرا عمل کنگے توفیق بداں۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔